گهوٽ مند لڳي، آيو لال ڪيو جهولي. اڄ مان هڪڙي رام نام جي پنگتي پيو کڻان. گووند جئه جئه گوپال جئه جئه. جيڪي به پريمي ويٺا هو، مائي توڙي ڀائي، جنهن کي ڀڳوان زبان ڏني آ سو چئي. جنهن کي زبان نه هجي ان تي ميار ڪونهي. گووند جئه جئه گوپا جئه جئه. گووند جئه جئه گوپال جئه جئه. راڌا رمڻ هري گووند جئه جئه. گووند جئه جئه گوپال جئه جئه. راڌا رمڻ هري گووند جئه جئه. پيار سان چئو جئه شري پريميو. هن کان اڳ ۾ توهان کي اسان جي پياري ڪي سنت هنس پرڪار يا اسان جي ڀائي ٽوپن توهان کي آنند ٻڌايو ۽ جيڪي پريم آ شانتيء سان آرام سان اهي وچن دل ۾ هنڊائي اها پيروي ڪندو ته ڀڳوان توهان جي رکيا ڪندو. شهرن جا جڏهن آيا مهاراجن وٽ ته مهاراجن کان پڇيائون، سائين گهر ۾ ايڪو ڪيئن رهي؟ پئنچات ۾ ايڪو ڪيئن رهي؟ سنستائون جيڪي آهن انهن ۾ ميل ميلاپ ڪيئن رهي ۽ سڀني ۾ شانتي ڪيئن رهي؟ انهيء باري ۾ مهاراجن چون ٿا، اها خيال به ٻڌو ها. غم کائيندي سک پائيندي. غم کائيندي سک پائيندي. ساجن هن سنسار ۾. غم کائيندي سک پائيندي. آها ساجن هن سنسار ۾. غم کائي غم کائي. او غم کائڻ مردانگي. بابا غم کائڻ مردانگي، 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 مردانگي. مردانگي. چت چاهيندي غم کائيندي. چت چاهيندي سک پائيندي. غم کائيندي. پاريندي، سک پاريندي. آها ساجن هن سنسار ۾. غم خواري، غم خواري. هوئي ٿو هري رام. ڪم کاء ڪس ته ملئي رس، جيڪي سهندين سو لهندين. خاص ڪري سنت متي ۾ اهي ٽن ڳالهين جو گهڻو استعمال ڪيو ويندو آهي، انهي ڪري سڄي دنيا ۾ ان جو نالو ٿئي ٿو، جاتي وڃن ٿا ان جو پيار ٿو ٿئي. توهان به اهي ٽي ڳالهيون حاصل ڪيو ته توهان جي گهر ۾ به ايڪو رهندو، گهر ۾ به ميل ميلاپ هوندو، دشمن به سڄڻ ٿي پوندا، ڏنگا به سنوان ٿي پوندا، جيڪي کڙيل به سڌري پوندا. سڀئي چئو هري رام. پيار سان چئو جئي ڪي چيو آ رامڪلي راڳ ۾، عقلي صاحب سيوي، عقلي پائي مان. مان عقل سان ئي ڀڳوان جي ڀڳتي ٿيندي آ، عقل سان ئي ملڪ جي شيوا ٿيندي آ. بي عقل ڇا ڪندو؟ غم کائجي. ڀاڄي تان هت آيا آهيو. بابا گهر جا ڪم ڇڏي آيا آهيو. در بند ڪري آيا آهيو. پنڌ ڪري آيا آهيو. اچي هتي ويٺو. اها به غم کاڌو وري. غم کاڌو ته ئي ستسنگ جو ڦل ورتو. اهڙي نموني هي جو دنيا ۾ ماڻهو ڊگريون ٿا پائن وڏيون وڏيون ته پهريون خرچ ٿا ڪن جي هي ئي ڊاڪٽر. ڀلا ٻڌاء ڊاڪٽر ڪو جهٽ پٽ ٿيبو؟ ڪيڏو خرچ ڪبو؟ ولايت وڃبو؟ بابا وڏن وڏن اسڪولن ۾ پڙهبو سالن جا سال. ته معنيٰ ڪوئي به ڊگري، ڪوئي به درجو، ڪائي به انتي پر غم کائڻ کان سواء نه ٿيندي آهي. توهان مايون به غم کائو ته پوء توهان جي گهر مان ڪلڪل هلي ويندي. ٻي تڪ ۾ چوندا ها. او غم کائڻ مردانگي. غم کائڻ مردانگي، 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 مردانگي. غم کائڻ مردانگي، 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 مردانگي. چت چاهيندي سک پائيندي. چت چاهيندي سک پائيندي. آها ساجن هن سنسار ۾. هن سنسار ۾. آها ساجن هن سنسار ۾. غم کائي، غم کائي. سوئي ٿو هري رام. شنڪر ڀڳوان ڪيلاش پربت تي ويٺو آهي، بر جي برش هيٺان، آوري جي وڻ هيٺان. سڀئي چئو رام. ان جا وڻ به ٺهيل آهن. بر جو برش آهي، ڪيلاش پربت آهي، پارپتي اڳيان ويٺي آهي. هاڻي پارپتي ٿي پڇي شنڪر ڀڳوان کان، ڀڳوان شنڪر! هي جو آڪاس آهي، اهو ڪنهن جي آڌار تي بيٺو آهي؟ ڏسڻ ۾ ته ٿنڀو ڪو ئي ڪونه ٿو اچي. ننڍڙي جهوپڙي ٺاهبي آهي، سا به ڀتين جي اوٽ تي بيهندي آهي يا پيل پاوا پيلر ڪڍبا آهن، تڏهن اها جڳهه بيهندي آهي. هيڏو جو آڪاس برهمانڊ آهي، ان جا ڪهڙا ٿنڀا آهن؟ سڀئي چئو رام. شنڪر ڀڳوان ٻڌائي ٿو پارپتي! ان آڪاس جا، ان برهمنڊ جا به ٿنڀا آهن. ڪهڙا؟ چيائين ته اکين سان ڏيکاريائين، چيائين ته ٻڌايائين. هري رام! چيائين مون کي ڏيکار ته سٺو. ٻڌاء به ۽ ڏيکار به. ته پارپتي ۽ شنڪر ڀڳوان ٻئي آهن هڪڙي شهر ۾، هڪڙي شهر ۾ آهن. هري رام! پارپتي کي چيائين تون رواجي مائي ٿي پئو. مان هڪڙو سنت ٿو ٿيان، توکي مان سڄو کيل ڏيکاريان ٿو. سڀئي چئو هري رام. ستيه بچن ار دينتا معنيٰ ست وادي، جيڪو هڪ نشڪام آدمي آهي، شيواداري، چاهي مائي هجي مرد هجي، اهو به سنسار جو ٿنڀو آهي. هڪڙو گياني مهاتما، اهو به سنسار جو ٿنڀو آهي. جيڪو ڌرماتما، اهو به سنسار جو ٿنڀو آهي. ڪهي اڪبر سنو ڪهي بيربل سنو اڪبر، کنڀي هين اهي چار. اهي چار ٿنڀا آهن. هڪڙي پتورتا استري، ستيه وادي ۽ نشڪام سيواداري ۽ ڌرماتما ۽ گياني. هري رام جئه شري ڪرشن. آيا انهيء شهر ۾. ته شنڪر ڀڳوان ٿو پڇي، بابا سنتن جي رهڻ جي ڪا جڳهه آهي ته ڏس مليو به هت ستسنگ جو حال اٿو، جي اسان جي پياري ڊاڪٽر هيء ڌرمشالا ٺهرائي آ ته انهي زماني ۾ به ڪنهن ڌرمشالا ٺهرائي. هري رام. اتي ان. جو ڀڳوان جو ڀڳوان جو ڀڳوان جو. جس ڳائيندي سک پائيندي. جس ڳائيندي سک پائيندي. جس ڳائيندي سک پائيندي. جس ڳائيندي سک پائيندي. آ ساجن هن سنسار ۾. آ ساجن هن سنسار ۾. غم کائيندي سک پائيندي. غم کائيندي سک پائيندي. آ ساجن هن سنسار ۾. آ ساجن هن سنسار ۾. غم کائي غم کائي. سوائي پيو آهي گهرن هلي گهڻي مردي هنڌ هنڌ. هڪ ٻئي جي آسري ڪوئي نه پڇندو آهي. اڄ هڪ ڏينهن گذريو، ٻيو ڏينهن گذريو، ٽئين ڏينهن سڀئي ويهي رهيا. اڄ به هڪڙو پڇي، مهاتما اڄ رسوئي ڪنهن وٽ اٿو؟ چيو، بابا جنهن وٽ ڏينهن جو هئي. سائين ڏينهن جو ڪنهن وٽ هيو؟ جنهن وٽ ڪلهه رات هئي. ڪلهه رات ڪنهن وٽ هيو؟ جنهن وٽ ڪلهه ڏينهن هئي. ڀئي ڪلهه ڏينهن ڪنهن وٽ هيو؟ ڀئي توڙيون رات جي هجي وٽ. جاچا ڪيون ته ڪنهن وٽ روٽي هئي ئي ڪونه. سائين وي ته روٽي هئي ئي ڪونه. چيو بابا ڪنهن به هن کي روٽي نه چئي آ. ليلا ڪهڙي عجب سڀئي چيو رام. مون گهر صاحب اڄ ڇا ٿا چون ها. عجب آرام جي ليلا شياما شا ٻڌائي ٿو. عجب آرام جي ليلا شياما شا بڻائي ٿو. عجب آرام جي ليلا شياما شا بڻائي ٿو. عجب آرام جي ليلا شياما شا بڻائي ٿو. من ۾ هڪڙي. بندي جي من ۾ هڪڙي. بندي جي من ۾ هڪڙي. پرڀو وري ٻي بڻائي ٿو. پرڀو وري ٻي بڻائي ٿو. عجب آرام جي ليلا شياما شا بڻائي ٿو. عجب آرام جي ليلا شياما شا بڻائي ٿو. سوائي چئو هري رام. سڀني ستسنگين کي ارمان ٿيو پر ههڙو يوگي تنهن کي روٽي نه کاڌي آ. سائين ڀلا ڪيئن کائيندا هيو؟ بابا ويندو هجي جهنگل ۾ وڻن جا پن کائي پاڻي پي هليو ايندو هو. ائين سنتوش ۾ وقت گذاريو. واهه واهه ڌن هو مهاراج ڌن هو. هاڻي اڄ ڪرپا ڪري سڀان روٽي کائو. هڪڙي پريميء چيو، ڀڳوان شنڪر آيو پريکا لهڻ. روٽي کائڻ ڪونه آيو. ڇا پيو چئي ان کي، بابا مان روٽي کائيندو آهيان، پر منهنجو نيم آ. ڪهڙو؟ سو ڏنڊا هڻندو آهيان، تنهن کان پوء روٽي کائيندو آهيان. جيڪو مون کي روٽي کارائي، منهنجا سو ڏنڊا سهي، تنهن کان پوء روٽي کان. چي مهاراج اهي ڏنڊا ڏاڍا هڻندين يا هوريان؟ چيو آ منهنجي مرضي رکيو. ڀلا اهو ڏنڊو اٿي ڪهڙو؟ اتي هڪڙو ڏنڊو هو ٿلهو شنڪر کي، چي هي. چي مهاراج هي ته لڱ ئي ڀڃي ڇڏندو. هري رام. پوء توکي روٽي ڪير کارائيندو؟ بابا نه کارائيندي ته مان ويٺو هوندس باقي. هري رام. سائين اهو پئسا وٺ، ڪو گيتا چئو ته سو برهمڻ کاوايون، سو نياڻيون کاوايون، شهر کي کاوايون. نه بابا مون کي گروء سيکايو آ، سو ڏنڊا هڻي پوء روٽي کائبي. سڀئي چئو هري رام. سڀئي با پريمي چون، توکي ته پريم جام آ، پر جنهن مهل سنت جا ڏنڊا لڳندي پاڻهي پتو پوندو. ادا آيو گهر، هڪ صندوق اڳي ئي وڇايو هئائين ۽ جوڳي اڳي ان جي مٿان ويائين. کل گڏجي جام ٿي. مان ان کي شوق اهو ڏسان سنت ڏنڊا ڪيئن ٿو هڻي. هري رام جئي شري ڪرشن. جي آستي هنيائين ته روٽي اسان منائينداسين، جي ڏاڍيان هنيائين هٿ کڻي جوڙي. گهڻائي سنت پيا آهن، هر به هي سنت آهي ڇا؟ ادا اهڙو شنڪر ڀڳوان ستسنگ ڪيو. ستسنگ به اهڙو ڪيائين سڀئي مست ٿي ويا. ڀلا شنڪر ڀڳوان خود سڀئي جو جئي شنڪر، سڀئي جو جئي شنڪر، سڀئي جو هري رام. پهريون شبد آهي. او صاحب جي سرڪار جو. صاحب جي سرڪار جو. والا صاحب جي سرڪار جو، سرڪار جو، سرڪار جو، سرڪار جو، سرڪار جو. صاحب جي سرڪار جو، سرڪار جو، سرڪار جو، سرڪار جو، سرڪار جو. ڀواني the سک پائيندي، ڀواني the سک پائيندي، غم کائيندي سک پائيندي، غم کائيندي سک پائيندي. آها ساجن هن سنسار ۾، ساجن هن سنسار ۾، غم کائي غم سڀئي جو هري رام. پيار گيا جاپين جا. ڪچ معنيٰ پاپ، پڪائي معنيٰ پڃ. ڀئي پاپ پڃ جو ليکو ايشور جي دربار ۾ ٿيندو آهي. اري ان ايشور جي دربار کان ڏڪ، باقي تون ٻين کان ڏڪندين ڪهڙي ڳالهه؟ شينهن کان به نه ڏڪندين، شينهن کان به نه ڏڪندين، نانگ کان به نه ڏڪندين، پر پاپ کان ڏڪندين. پاپ جو اهڙو نتيجو آهي، توهان انسان آهو، ماڻهو آهو، توهان کي عقل آهي، سمجهه آهي، جايون ٿا وڌائڻ لاء شاديون ٿا ڪيو، غميون ٿا ڪيو، جنيا ٿا پايو، پر اهي جيڪي پشو آهن، اهي به ڪڏهن ماڻهو هئا. اهي ڪتا، ٻلا، هاٿي، اهي به ماڻهو هئا، پر انهن اهڙا اپراڌ ڪيا، اهڙا گنهه ڪيا، جو ماڻهو مان بدلي پشو ٿيا. ته پاڻ به ڀؤ ڪيون انهيء پاپ کان، ايشور کان ڀؤ ڪيون، جي اسان منش ديهه کان بدلي ٻي ڪا جيوني نه حاصل ڪيون. سڀئي چئو هري رام، پيار سان چئو جئي شري. جنهن مهل ماڻهو ٻٻر جو وڻ پوکيندو آهي، خوش ٿيندو آهي، پر جنهن مهل ڪنڊا لڳندا آهن، تنهن مهل روئندو آهي. جنهن مهل پاپ ڪري مايا ڪشي ڪبي آهي، خوش ٿيندو آهي. جنهن مهل پاپ جو ڦل ڀوڳبو آهي ته اکين مان پاڻي وهي ويندو آهي. ان ڪري منهنجا مٺا، توهان کي اها ئي سکيا، مايا ڪمايو، توهان کي موڪل آهي. لکات پتي ٿيو، ڪروڙ پتي ٿيو، ارب پتي ٿيو، دنيا جا راجائون ٿيو، پر پاپ نه ڪيون. غريبن جي دل نه دکايون، هيڻن جي دل نه دکايون، پيء ماء جي دل نه دکايون، ڪنهن سنت مهاتما جي دل نه دکايون، ڪنهن مسڪين جي دل نه دکايون. سڀ ۾ اهڙو هلون جيئن آنند ڀريو. سڀئي چئو هري رام. پيار سان چئو جئي. هي زمانو نام به جپجي پر سڀ کان وڌيڪ ته غريبن جي سيوا. جيڪي هيڻا آهن، جن وٽ پئسو ڪونهي، جن کي رهڻ لاء جاء ڪونهي، جن کي پهرڻ لاء ڪپڙو ڪونهي، جن کي دوا لاء پئسو ڪونهي، اهڙن غريبن جي شيوا ڪندؤ ته توهان سکي هوندؤ، شاهوڪار ٿيندؤ، توهان جي شرير ۾ روڳ نه ايندو، ڏينهان ڏينهن توهان جي انتي ٿيندي، جتي ڪٿي توهان جو جس ٿيندو. سڀئي چئو هري رام. اچو هاڻي ڳالهه ڪئي اها ٻڌو. شنڪر ڀڳوان ڪٿا ٿو ڪري. ڪٿا ڪري بند ڪيائين. چيائين بابا هاڻي ته پري مون کي چيو سائين رسوئي کائو. نه بابا منهنجو نيم آهي اڳ ۾ ڏنڊا هڻندس ڇنڀري آ. سائين پوء مان مري وڃان مان پاڻهي روٽي کائي کائي ويندس. سائين پوء سڀئي مائٽ مٽ روئندا پوء تون روٽي ڪيئن کائيندين؟ چيو مان پاڻهي کائيندس اڳ ۾ ڏنڊا. سڀئي ٻاچڻ خبر پئي ڏنڊا ڪيئن ٿو هڻي. هري رام. ادا ويو اندر. ڀلا پيو مسو. هڪڙي قميص پاتائين، ٻي قميص پاتائين، ٽين پاتائين، ڪوٽ پاتائين، ٻيو ڪوٽ پاتائين، هڪڙو وڏي مگ ۾ ويهي آيو. ڀئي من ڌڪ هڻي ڀئي خوش سان آيو ٻاهر. هري هي ڇا؟ اڳاڙي هو قميص هي ڦٽي هي، هي ڇا؟ سائين هاڻي معاف ڪر، مان ٻڍڙو آهيان، جي مان ڌڪ سهي سگهان. نه بابا، جيئن هئين تيئن ڪر. اهو ڪپٽ نه ڪر، شل ول نه ڪر، جيئن لٽا هئي پهريون تيئن ڪر. هي ته اوکي ڳالهه ٿي، سنت کي ديا ئي ڪونهي. هري رام ويو گهر، جوڻس چئي ڇو اڳائي لٽا پاتئي هاڻي وري لاهين ٿو، اڄ مغز خراب ٿو ٿئي ڇا؟ سنتن جي سنگت ۾ مغز به خراب ٿو ٿئي. اڳاڙي لٽا پاتئي هاڻي لاهين وري لاهين ٿو. چئي ڇا ڪيان، سنت کي منائي آوان روٽي. سنت جو نيم آ، سو ڏنڊا هڻندو تنهن کان پوء روٽي کائيندو. جي ٻيا سنت مري ويا ته هن کي مڃايو ٿي. ڪيترا سنت آهن سڌپور ۾، ٻي پالڻپور ۾، احمد آباد ۾، اتون وٺي اچان، هر ڪو ڏنڊا سين. چي مر ڇا ڪيان، دل ٿي وئي، هاڻي ڇا ڪيان؟ هري رام. پوء ڏنڊا، پوء لٽا ڇو ٿو لاهين؟ مان چيو من سنت ڏنڊا هڻي، من لٽا هوندا گهڻا ته من لٽن کي ڌڪ لڳي ٿو مان بچي ويس. پر سنت به پڪو آ، چئي ٿو نه جهڙو پهريون ڪپڙو اهو پايان. چي ڀلا پوء ائين ڪيئن ٿيندو؟ سو ڏنڊا جو سهين، پوء تون ته مري ويندين. هري رام. جئي شري ڪرشن. پتني کي چوندا ٻڌ، سنت جي ڏندن کان مون کي ڀؤ ڪونهي، مون کي غم جي ڏندن جو ڀؤ آهي. غم جي ڏندن جو. گهر ۾ هڪڙو ننڍڙو ٻار هو، پوء اتي هڪڙو ماڪوڙو آيو. ٻار ڏٺو، پيء، بابا، بابا، ماڪوڙو، ماڪوڙو. ڊڄي ويو، روئڻ لڳو. ته پڻس جو ڇورا ماڪوڙ تي ٿي ڊڄين، ڪرڙ تي ٿي ڊڄين، چنڊڙ تي ٿي ڊڄين، تون ڪنهن تي وئين؟ چيائين، بابا پوء تون نه ڊڄندو آهين، توکي ڀؤ نه ٿيندو آهي؟ چيائين، نه بابا، ائين جو شينهن اچي، نه شينهن جو به ڀؤ ڪونهي، پر نانگ اچي، نانگ جو به ڀؤ ڪونهي، بگهڙ اچي، تنهن جو به ڀؤ ڪونهي، ڪتو اچي، تنهن جو به ڀؤ ڪونهي. ٻلو اچي تنهن جو به ڀؤ ڪونهي، ڀلا ڪنهن جو ڀؤ به؟ ته ماڻهي جو ڀؤ آهي. شل اها ڪاوڙ جي نه آهي. جئي شري ڪرشن. ٻيو ڪنهن جو به ڀؤ ڪونهي. جئي شري ڪرشن. ته بابا ماين کي منهنجي سمجهاڻي آهي، اهڙو مٺو سڀاء رکو، اهڙو سادو سڀاء رکو، اهڙو فيشن نه ڪيو، پاڻ کي ڍڪي هلو. هري رام. جئي شري ڪرشن. اڄ فيشن اهڙو حال ڪيو آهي دنيا جو ڇڙا ڪنهن دشمن جو به حال نه ٿيو. انهي ڪري فيشن نه ڪيو، منهن به ڍڪ، پنهنجو پاڻ کي ڍڪي هلو. شرم مرم کي ڍڪي، شرم بچيو ته سڀ بچيو، شرم ويو سڀ ويو. سڀئي جو هري رام. جئي. جيئن دنيا ۾ عقل گهڻو، وديا گهڻي، تيئن شرم وڃي ٿو لهندو. معنيٰ وديا جو مطلب اهو ڪونهي اسان ڀئي بي لگام هلون، نه. وديا جو، علم جو پاڻ اهو آهي ته انتظام سان هلڻ، جنهن ۾ جاتيء جي به رهجي اچي، ديش جي به رهجي اچي، خاندان جي به رهجي اچي، پنهنجي به رهجي اچي، ڌرم جي به رهجي اچي، مريادا جي به رهجي. عقل جي معنيٰ اها ڪونهي، عقل معنيٰ سڀ ڳالهه رهجي اچي. سڀئي جو رام سچ ڪري پڇيو، سنڌين کي عقل ڏاڍو ڏي. مان به دنيا پيو گهمان، سنڌين جي واپار جي جتي ڪٿي ساهيان. اهو ويندي اسپين تائين، لنڊن تائين، جڪارتا تائين، منيلا تائين، هر ڪو سنڌين جي ساراهه ڪندو. هيء تازي ڳالهه ٻڌايان، ريل ۾ ٻه ڄڻا چڙهيل ها، پر گاڏو هو فرسٽ جو. چڙهيل ته گهڻا ئي ها، پر ڳالهه ٻن ڄڻن جي آهي. هڪڙو ٿو پڇي، اهو هو نواب ڪو. پڇي، تون ڪير آهين؟ چي، مان سنڌي آهيان. اري سنڌي! توهان هاڻي آيا آهيو سنڌ مون لڏي، ڪيلا وڪڻندا هيو، گجران وڪڻندا هيو، پاپڙ وڪڻندا هئو، توهان به اسان سان گڏ پيا چيو فرسٽ ۾. چي، نواب تون دل ۾ نه ڪر، سنڌين جو شان اهو ٿي، اسان ڌرتيء تي پير نه رکندا آهيون، هوائي جهاز تي چڙهندا آهيون، هيڏي غم کائي ٿا هلون ريل ۾. ادا نواب جي دل الائي ڪيئن ٿي وئي. چي، ڀلا سنڌي آيا به هاڻي فرسٽ ۾ ٿا چڙهن. هتون جا ماڻهو اڃا ٿا پنڌ هلن ۽ ٿرڊ ۾ اچن ته ائين پاڻ ۾ ڳالهائيندا ڳالهائيندا لکنوء پهتا. اهو نواب جيڪو هيو اهو لکنوء جو هريان جو ته نواب دل ۾ چيو اهڙو نمونو ڪيان جيئن هن جو رعب منهنجي اڳيان نه چڙهي. ادا لٿو سڏ ڪيائين اري دو ڪولي ادھر آئو ٻه ڪولي اچو. ٻه ڪولي آيا ته سنڌي ٿو چئيس. نواب ڇا ڪندين ٻڪولي، مان ئي سامان کڻائي هليان ٻاهر، پاڻ ۾ گڏ آيا آهيون، چي نه، ڏس منهنجو رعب. ادا ٻڪولي آيا، چيائين سائين حڪم، هڪ منهنجي اها پيٽي کڻو، ته ٻيو ٻئي کي چيائين ٻيو ڇا، چي مان ڇا، منهنجو لڪڻو کڻي هلو. نواب ٿو چئي سنڌيء کي، ڏسين ٿو اسان جو رعب، پيٽي به کڻائيندا آهيون، لڪڻو به کڻايون. چي مهاراج، ڀائي نواب جي تون پنهنجو ٿو رعب ڏيکارين، ته سنڌيء جو به رعب ڏس. اري ٽي ڪلي ادھر آئو. ٽي ڪلي ڇا ڪندين؟ چي ڏس ني. ادا آيا ٽي ڪلي. ته هڪ کي چيائين تون بسترو منهنجو کڻ، ٻئي کي چيائين منهنجي چادر کڻ، ٽيون چوندو آهي مان ڇا کڻان، چي مون کي کڻي هل. چي ڀائي توهان ڌنڌو ڪر. بول سنڌي سماج ڪي جئ. اري نواب چوندو آهي ڀائي سنڌ کي منهنجي نمسڪار. توهان کي اهڙو عقل آ، سمجهه ۽ دماغ آ، ته پاڻ ۾ ايڪو ڪيو. پاڻ ۾ ٻڌي ڪيو، پاڻ ۾ ميل ملاء ڪيو. اڄوڪو زمانو نام به جپيو، ديا به ڪيو، پر سڀ کان وڌيڪ ته ايڪو ۽ ٻڌي. جي ايڪو هوندو، توهان جي جئه ٿيندي. جتي ايڪو آ، اتي ٻل آ، جتي ٻل آ، اتي جئه آ، جتي جئه آ، اتي آنند آ. هري رام ٿيو. جئه شري ڪرشن. سڀئي جو حال اڄ به توکي ٻڌاء ڀئي. او صاحب جي سرڪار جو. صاحب جي سرڪار جو. واوا صاحب جي سرڪار جو سرڪار جو سرڪار جو سرڪار جو سرڪار جو. صاحب جي سرڪار جو سرڪار جو سرڪار جو آ سرڪار جو. سرڪار جو ڀؤ ڀائيندي سک پائيندي. ڀؤ ڀائيندي سک پائيندي. ڀؤ ڀائيندي سک پائيندي. ڀؤ ڀائيندي سک پائيندي. آ ساجن هن سنسار ۾. آ ساجن هن سنسار ۾. غم کائيندي سک پائيندي. غم کائيندي سک پائيندي. آ ساجن هن سنسار ۾. آ ساجن هن سنسار ۾. غم کائي غم کائي. پوي ٿو هري رام. هڪ. مهاتما لکيو آهي، ڀائي مرد ڇا کي چئبو آهي؟ مرد دلاور هوء، مرد ڪي ايڪ لڳا پيا آهن. ماڻهو هو، ماڻهو ٿي هلون، انسان هو، انسان ٿي هلون. انهيء ڪري عقل ڀڳوان اسان کي ٻڌي ڏني آهي. وديا پڙهڻ جو موقعو، علم پڙهڻ جو موقعو، سنتن جو سنگ، ٽڪاڻا، مندر، شاستر سڀ ڀڳوان ڏنو آهي. باقي پاڻ ٺهي هلون. جي ٺهبو نه ته بابا ڊهبو. انهيء ڪري ٺهي هلون، ايڪي سان هلون، ميل ميلاپ سان هلون. سوائي جو هري رام. اچو ادا ٻڍڙو ويو ڪپڙا لاهڻ ته گهر واري به ڇو ته هي گهري ڳالهه ٻڌائين ته سنت جو نيم آ 100 ڏنڊا هڻندو تنهن کان پوء روٽي کائيندو. پوء چڱو مائيء دل ۾ سوچيو منهنجو پتي آ ٻڍو هاڻي جو 100 ڏنڊا لڳندس هي ته مري ويندو. جي مرندو نه ته تمام بيمار ٿي پوندو. هاڻي ڪيئن ڪيان؟ مان اڌ سرير ته اڌ ڏنڊا مان کاوان اڌ منهنجو گهوٽ کائي. پوء ٻنهي جو بچاء ٿيندو. چيائين بابا پتي ڏير بيهه هتي. آئي پائي ماتا چون ٻيا جوڳيء کي، جوڳي! ڀلا هي منهنجو پتي آ، ان جي بدران مان ڏنڊا کاوان؟ ڀلي تون کاء، ڪير به هجي، گهر جو ڀاتي هجي، ڪير به کائي. ادا وئي چئو سائين بچئون هري رام وئي زائفان گهر ان ۾ لٽا پئي ڦلها ڪري هڪ سور پائي آئي وڏي ڀئي جي ڏنڊا لڳن نه آئي سائين هاڻي ڏنڊو هڻو چي مائي اڳائي لٽا ڪيرائي لٽا وري هي ڪرا ڪري آئي آهيان سائين هاڻي مان زائفان ماڻهو زائفان هجي يا مرد هجي جيڪي ڪپڙا ڪندا هو اهي ڪيو ته مان ڏنڊا هڻان. هري رام. هي ڇا آهي؟ سنت آ ٻائي بابا. هري رام. هلبو ڏنڊا ٿو کائي هڻي. ادا آيو گهر، آئي گهر ته پٽ ٿو پڇي امان ڇو اڄ تان ساڌن سنگ ۾ ماڻهو سڌرندو آ، دماغ سٺو ٿيندو آ. اڄ اگر بابو اهو به لٽا لاهي ٿو وري ڪري ٿو لٽا، تون به لٽا وري ڪرين وري لاهين ٿي، آهي ڇا؟ مغز خراب ٿيو اٿس ڇا؟ چي پٽ مغز ڪونه خراب ٿيو آهي، اهي پرين جا ڪم اٿئي. سنت جي روٽي منايو آ، سنت جو ڪو نيم آ، 100 ڏنڊا هڻندو آ، تنهن کان پوء روٽي کائيندو آ. مون کي لڳو قياس، مان اڌ شرير آن، پر اڌ ڏنڊا مان سان، اڌ ڏنڊا هي سهي. پر هو سنت به پڪو آ، چي لٽا نه پايو، هڪ قميص هجي پوء مان ڏنڊا هڻان. اري مهاتما هڻندين ڪٿان جا، جتان منهنجي مرضي پئي. هاڻي ڪيائون ڪيئن؟ هاڻي پرين ڏنڊا سهي مان ويٺي هجان، مون کي ڏک پيو ٿئي ته مان چيو سنت کي، اڳ ۾ ڏنڊا تون مون کي هڻ، جيترا مان سهي سگهان، ٻيا منهنجي گهوٽ کي هڻ. هري رام. سنت چئي ٿو، اهي لٽا لاهي اچ. مان به ڪپٽ ڪيو، مان به ڪپٽ ڪيو. اهو ڪپٽ ۾ مان سور پائي هليس، وڏو لٽو ٿلهو پائي هليس، پنهنجي ڏنڊا نه لڳن. ته سنت به پڪو آهي. چيو مان ڪپٽ نه ڪري چئون ڀلا پٽ دل ۾ خيال ڪيو ڀلا بابو منهنجو جنهن مون کي پيدا ڪيو، پاليو پوسيو، پرڻائي، اڙي اهو ڏنڊا سهي مان جوان پٽ ويٺو هجان، امان منهنجي ڏنڊا سهي مان جوان پٽ ويٺو هجان، اڙي مان قربان ٿيان مون جهڙا ڪيئي، امان بابو جيئرو هجي. چي امان تان ويهو، بابا تان ويهو. آيو جوان، مهاراج توهان جو جيڪو نيم آ بابو رکي آيو آ، توهان ڀلي اهو نيم پورو ڪيو ته بابي جي بدران امان جي بدران جي مان ڏنڊا سان بابا تون ئي سهه. چيائين بابي جا به مون کي هڻو، امان جا به مون کي هڻو ۽ جيڪي بچن سي به مون کي هڻو. هري رام. مان موس ته بابو جيئرو آ ته اهو. جئي شري جئي سڀئي جو هري رام. ادا ماڻهو پيا کيس ڏسن ٻيا ڪوئي چريا آهن. پريو مون کي مون کي هڻ هي چئي ڳالهه ڇا آهي؟ ته جوان ويو اندر وري انهي به لٽا ڪرڻ شروع ڪيا. مان جيئن ڏندن جو ڌڪ لڳي. آيو شنڪر ڀڳوان وٽ. بابا اڳاڙي ڪيئن آهين؟ هاڻي وري لٽا ڪري آيو آهيان ٿلها ٿلها امر ڪوٽ پائي آيو آهيان ٿلها ٿلها رجايون پائي آيو آهيان. سائين توهان ديالو؟ چي نه نه مان ديالو ڪونه آهيان. اڳ ۾ لٽا اهڙا ڪري آيو. وري سنت آيو جوان اندر آيو. ته جوڻس به پڇي ڇو اهو؟ پرين جو به مغز خراب، ماڻي جو به مغز خراب، تنهنجو به مغز خراب. تون به اڄ پر ڏينهن اهڙو آهي ڇا لٽن لاهڻ ۽ پائڻ جو ته مان به لٽا لاهيان پايان؟ جئي شري ڪرشن. چي نه نه اڄ ڏينهن ڪونهي، بابو سنت کي منايو آ، سنت جو نيم آ ته مان 100 ڏنڊ هڻان، تنهن کان پوء مان روٽي کان. هاڻي منايو آ بابو، هاڻي بابو ڪيئن سهي، ٻڍڙو، امان ڪيئن سهي، انهي جي بدران مان پئي هڻايا ڏنڊا. پر سنت چئي ٿو، اهي لٽا ٿلها نه پايو، سور به نه پائجو، امرڪوٽ به نه پائجو، مگ به نه پائجو، ائين قميص پائجو. هاڻي قميص پائي ته آسرو لاهيون ته ڇا ڪيون؟ روٽي ڪي اسان وڃون مري پوء ڇا ڪيون؟ هري رام. اڳيان ٿي شنڪر ڀڳوان هو، سڀ جو جئي شنڪر، سڀ جو جئي شنڪر، سڀ جو جئي شنڪر، عجب رام جو. ها. هئي آسا دشرت کي تخت مان رام کي ڏيندس. هئي جا آش دشرت کي تخت مان رام کي ڏيندس. هئي آسا دشرت کي تخت مان رام کي ڏيندس. هئي جا آش دشرت کي تخت مان رام کي ڏيندس. مليو بنواس رگهور کي. مليو بنواس رگهور کي. مليو بنواس رگهور کي. مليو بنواس رگهور کي. او رنگ الٽا رچائي ٿو. رنگ الٽا رچائي ٿو. او رنگ الٽا رچائي ٿو. رنگ الٽا رچائي ٿو. عجب آهي رام جي ليلا، شيام شيام بڻائي ٿو. عجب آهي رام جي ليلا، شيام شيام بڻائي ٿو. بندي جي من ۾ هڪڙي. بندي جي من ۾ هڪڙي. پوء پرڀو وري ٻي بڻائي ٿو. پرڀو وري ٻي بڻائي ٿو. عجب آهي رام جي ليلا، شيام شيام بڻائي. سوري دل ۾ سوچيو، بنا پنهنجي هوندي نونهن سهي، سيڻ ڇا چوندا؟ سس چيو، منهنجي هوندي نونهن ندي سهي، ماڻهو ڇا چوندا؟ وري جوان چوڻ لڳي، بنا ماڻهو ڇا چوندا؟ پر زائفن کي ٿا ڏنڊا هڻن، پاڻ سهن ئي ڪونه ٿا. شهر ۾ گلا ٿي پوندي. پوء چئني صلاح ڪئي. ادا شنڪر کي چوڻ لڳا، سهرو چئي مون کي هڻ، سس چئي مون کي هڻ، پٽ چئي مون کي هڻ، نونهن چئي مون کي، چارئي وڙهي پيا. اچي سنت جي اڳيان، هو چئي مون کي هڻ، هو چئي مون کي هڻ، هو چئي مون کي هڻ. ماڻهو چوڻ لڳا، رميش ڇا اها غلط هوندو آهي؟ ديس ڪو ڀائي پرشاد آندو آهي، ڀائي ڊاڪٽر هري رام جئي شري ڪرشن. ادا ٺهي نئين ڪم. شنڪر ڀڳوان سمجهي ويو. هري رام جئي شري. اهو چئبو اٿو ايڪو. سک ۾ هر ڪوئي ملندو آهي، پر دک ۾ ڪو همدرد. دک ۾ ڀائي آهي. هڪ اڌ منٽ جي ڳالهه ٻڌايان گواليار جي. صبح جي مهل آهي، هڪڙي مائي آئي ڪنهن جي گهر ۾. صبح جي مهل اڃا سج اڀريو ڪونه هو. مائي هرنام چئو. ستنام ساڳي. گهر جي مائي ڏاڍي خوش ٿي. ادي تون ڀلي آئين، تنهنجا سدورا پير، اڄ پرڀات جو پير گهمايا ٿي. چي مون کي حمام دستو کپي. ڇا ڪندي حمام دستو؟ هيڊ ڪٽيندس، ڌاڻا ڪٽيندس، مرچ. گهر جو ڪم به ڪندس، ٻئي ڪم ڪندس. مون کي ڏي ته مان گهر کڻي وڃان. چي ادي حمام دستو مون کي آهي، تمام سٺو آهي، جئپور کان گهرايو اٿم، پر کڻڻ ڪونه ڏينديسانء، هت ڪٽي وڃ. چي ادي مان هت ڪٽيان، گهر جو ڪم ڪير ڪري؟ چي نه اهو تنهنجو ڪم آهي، هت ڪٽي وڃ. گهڻا ئي علاج ڪيائين پر کڻڻ نه ڏنائين. خالي موٽي آئي. بابا ماڻهو جو ڪم ته نڪري ويندو آهي، پر حالي ڳالهيون ياد پونديون. وقت سڀني جو گذري ويندو، باقي رهنديون ڳالهيون. سڀئي جو هر رام. جئي شري ڪرشن. قدرت رام جي 10-15 ڏينهن ٿيا، جنهن نه مائي حمام دست واري ننهن ڪئي، پرڀا جو 5 بجي اٿي ته ٻوهاري لڀيس ئي ڪونه پئي. چي ٻوهاري ڪاڏي ويا؟ پڇيائين پنهنجي گهوٽ کان، ٻوهاري جي خبر اٿو؟ آئون ڪاوڙ ڪئي، ٻهاري به مان سنڀاليان، هٽ به مان هلايان، نوڪرن سان به مون هجان، ٻهاري به سنڀاليان، تون باقي ڇا ڪيان؟ ڳالهه کان هلي وئي. آئي پٽن وٽ، اي فلاڻا، او فلاڻا، ٻهاري جي خبر اٿو؟ وديا پڙهون، ڪاليج ۾ وڃون، دڪان وڃون، ٻهاري به مان سنڀاليان. وديا ڪير پڙهندو؟ مائيء جي ڳالهه ته ٺيڪ آ، پر مان ڇا ڪيان؟ الائي ٻڪري کائي وئي، الائي ٻارن ڦٽي ڪئي، الائي ڪائي. ڪنهن لڀيس ئي نه پئي. ته آئي انهي جي گهر، پوء جيڪي نه ڪئي، هري رام، ادي ادي هر نام. ادي ڪيئن آئي آهين هن مهل؟ چي ادي ٻوهاري اٿو؟ ها ٻوهاري آهي، مان هاڻي جئپور کان گهرائي آهي. جئي سري ڪرن. ته ٻوهاري مون کي ڏي ته مان گهرئون پائي توکي ڏئي وڃان. مون کي آهي ٻوهاري پر لڀي ڪونه ٿي. چي ادي آهي ٻوهاري، مان کڻڻو ڪنهن کي نه ڏيندي آهيان، هت پائي وڃ. هت پائي وڃ. جيئن تون ڪنهن کي کڻڻ نه ڏيندي آهين ۽ چوندي آهين هت ڪو ڏيڻ ته مان به چوان هت روز ٻوهاري پائي وڃ، مان خوش ٿيان پاڻ. اري گند منهنجي گهر ۾ ٻوهاري نه هن به نه ڏني. حيران ٿيو. بابا جي ٻئي جو ڪم نه ڪبو ته اسان جو ڪم ڪهڙو ڪندو؟ ته مان هن کي چوان هڪ ٻئي جو ڪم ڪيو، هڪ ٻئي کي ڪم اچو، هڪ دک ۾ سک ۾، غميء ۾ شاديء ۾ هڪ ٻئي کي مدد ڪندؤ ته توهان ڄڻ سرڳ ۾ ويٺا آهيو. اچو آخري پنگتي هري رام ڪرشنا ٻولو. او ڪهي ٽيون گر شبد سان. ڪهي ٽيون گر شبد سان. واھ واھ ڪهي ٽيون گر شبد سان، گر شبد سان، گر شبد سان، گر شبد سان، گر شبد سان. ڪهي ٽيون گر شبد سان، گر شبد سان، گر شبد سان، گر شبد سان، گر شبد سان. لو لائيندي سک پائيندي. لو لائيندي سک پائيندي. لو لائيندي سک پائيندي. لو لائيندي سک پائيندي. آ ساجن هن سنسار ۾. آ ساجن هن سنسار ۾. غم پائيندي سک پائيندي. غم پائيندي سک پائيندي. آ ساجن هن سنسار ۾. آ ساجن هن سنسار ۾. غم کائي، غم کائي. سڀئي پيو رام دک دور ڪري ڇڏي. اري ڊاڪٽر دور نه ڪيو، انهي دوا ڪيو. هري رام جو پر اهو دوا ڏيڻ جو ڍنگ آهي. ڊاڪٽر کي دوا ڏيڻ جو هي نام جپڻ جو ڍنگ آهي سنتن وٽ. بس دک دور ڪندو آهي نام. نام آ دوا سڀئي جو. جئي شري ڪرشن. ستنام ساکي، ستنام ساکي. سڀئي جو هري رام. پيار سان چئو جئي شري. اچو هاڻي ته ان ڪري اٿندي ويهندي جيڪو توهان کي گروء نام ڏنو هجي، گروء گيان ڏنو هجي، ان ۾ لو لڳائي اٿندي ويهندي چئو ستنام ساکي، ستنام ساکي. اچو هاڻي جنهن مهل چارئي چوڻ لڳا مون کي هڻ، مون کي هڻ، ڀئي شنڪر ڀڳوان اٿي بيٺو. اري بابا توهان ماٺ ڪيو. اري مان ڪو ڌڪ هڻڻ ڪونه آيو آهيان، ڏنڊا هڻڻ ڪونه آيو آهيان، مان توهان جو آهيان امتحان وٺڻ ته اهڙو ڪو پريمي آهي جو ڏنڊا کائي سنتن کي روٽي کائي. سڀئي جو رام. ايتري ۾ هوء پارپتي جا رواجي مائي ٿي آئي، اها به ستسنگ ۾ ٿي اٿي کڙي پئي. اري ڀائي ڳالهه ٻڌو، هي جوڳي جوڳي نه اٿو، هي جوڳي نه اٿو، اهو ماڻهو نه اٿو، اري اهو شنڪر ڀڳوان اٿو. اهو شنڪر ڀڳوان. چئو جئي شنڪر. سڀ سڀ چئو جئي شنڪر. تڏهن شنڪر ٿو چئي، اها جيڪا ڏسو ٿا زائفا، انهيء مون کي ظاهر ڪيو آهي ته مان به توهان کي ٻڌايان ٿو، اها پارپتي اٿو، هي مائي ڪونه اٿو. هري رام ڪيو. ٻئي ظاهر ٿي پيا. تڏهن چئي ٿو پارپتي کي، پارپتي! تو پڇيو هو سنسار جو ٿنڀو ڪهڙو آهي؟ هي جيڪي چار ڄڻا آهن، اهي ٿنڀا آهن. جنهن جي گهر ۾ ايڪو آ، وڏن جي لاء ادب آ، وڏن جي لاء مريادا، وڏن جو جيڪو وڏن سان جيڪو مليو ٿو رهي، اهي جيڪي سنسار کي جهلي پيا ڇڏن. پر جتي ايڪو ڪونهي، دويش آ، اتي ڇا جهلبو؟ هري رام. توهان پاڻ ۾ ايڪو، ستسنگ جو ڦل اٿو، گهر ۾ ايڪو ۽ گهر ۾ شانتي. اٿندي ويندي ائين چئو، جئه شري ڪرشن، ست نام سان. نام به ڀلي جپجي، پر سڀ کان وڌيڪ اٿو گهر جي ايڪو، سلڇڻائي ۽ وڏن جو ادب، وڏن جي ميار، انهي سان گڏ جو توهان پريم سان وٺندا، آرتي به ٿيندي. ۽ سڀاڻي جو پروگرام.